جݙاں شعیب علیہ السلام انہیں کوں سمجھایا، شعیب علیہ السلام کوں انہیں دھمکیاں ݙتیاں کہ اپݨی ڳالھ کنے باز آ ونڄ، نہ تاں تیکوں اساں شہر وچ کڈھ ݙیسوں۔ آخرکار انہیں جھٹلایا شعیب علیہ السلام کوں، اللہ دے طرفوں عذاب آیا انہیں دے اتے۔ ترائے قسم دا عذاب میں تساں کوں ݙسیا، شعیب علیہ السلام دی قوم تے آیا۔ ہک جگہ تے فرمایا، فَأَخَذَتْهُمُ الصَّيْحَةُ، یعنی فرشتے چیخ ماری، انہیں دے کلیجے پھٹ ڳئے۔ ݙوجھی جگہ تے فرمایا، فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ، زمین جھٹکا ݙتا، زلزلہ آیا۔ ݙوجھی جگہ تے فرمایا، أَخَذَتْهُمُ الذِّلَّةُ، کالا بادل آیا انہیں دے اتے بݨ تے، اوں بادل وچوں آگ ورسی انہیں دے اتے، بھاہ کوں وسایا اللہ رب العزت۔ اے ترائے قسم دے عذاب آئے شعیب علیہ السلام دی قوم دے اتے۔ اللہ رب العزت اے واقعات اسے کوں ݙس تے اسے کوں تنبیہ فرمائی ہے۔ اڄ جو آیات تساݙے سامݨے میں تلاوت کیتے ہن، انہیں دے اندر سارے واقعات دا مجموعہ ہے۔ سارے واقعات کوں سامݨے رکھ تے اللہ فرمائندا پیا ہے، جتنے بھی قوماں آیاں ہن، اساں انہیں کوں ایویں نہیں پکڑیا، پہلے انہیں دے اتے سختیاں بھیجیاں، پہلے حالات بھیجے تاکہ سمجھ ونڄن، باز آون، گڑگڑاون، اپݨی حرکت کنے باز آون۔ جݙاں باز نہیں آئے،